مزن وزیر شہباز شریف ءَ عمران خان راجدپتر ءِ مستریں دروگ بندیں مزن وزیر قرار داتگ ءُ مستریں پندل سازوک گوشتگ آئی ءِ جندے۔ آئی ءَ گوں ملک ءَ باز ناانصافی کتگ۔ قومی سلامتی کمیٹی دیوان ءَ من گوشتگ کہ پندل ءَ گوں سائفر ءَ ہچ سیادی نیست۔ گڈی دروگ ءُ راستی دیما اتکگ۔ پندل سازوکیں ٹولی ءِ مرضی ءَ منٹس جوڑ کنگ ءِ گپ کنگ ءَ انت۔ آڈیو لیکس ءَ گوں سرکار ءَ ہچ کردار نیست۔ ننداک ءُ زہرشانی ءِ نیام ءَ اگاں کسے قانون پادمال کن، آئی ءِ ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ آپ ءِ امبار کنگ ءِ واستہ ڈیم ءِ ضرورت ایں، ہار پاکستان ءِ مستریں جیڑہ ایں۔ ہار ءِ سبب ءَ پاکستان ءِ کشت ءُ کشار پڑ تباہ ایں۔ اے سال ہار پاکستان ءِ مستریں جیڑہ بوتگ۔ ہار ءِ سبب ءَ چک وردن ءِ کمی ءِ آماچ آں۔ ہار ءِ سبب ءَ 1500 مردم بیران بوتگ۔ نیب ترمیم ءِ ہلاف ءَ پاکستان تحریک انصاف عمران خان ءِ درخواست ءِ سر سپریم کورٹ ءَ کیس گوش دارگ ءَ انت۔ چیف جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ نیب ءَ گوستگیں 21 سال ءِ نیام ءَ پلی بارگننگ تفصیلات سپریم کورٹ ءَ جم کنائینتگ انت۔ ترمیم ءَ انچو لگیت کہ 49 کرپشن شر انت، پلی بارگین ءِ جرم نہ منگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر چہ وتی عہدہ ءَ دستکش بہ بیت، آڈیو لیکس الیکشن کمیشن ءُ نون لیگ ءِ سبب ءَ دیما آرگ بوتگ انت۔ ما الیکشن کمیشن ءِ دیما ہچ وڑے پیش نہ باں۔ اوورسیز پاکستانی گچین کاری عمل دروگ کنگ بوگ ءَ انت۔ الیکشن رولز اوورسیز پاکستانیانی بابت ءَ ترمیم بوتگ، اے چیلنج کنگ بیت۔ لانگ مارچ نوں دور نہ انت۔ کوئٹہ ءِ بے روزگاری، ذہنی دباؤ ءِ سبب ءَ ورنا نشہ ءِ آماچ۔ کوئٹہ بلوچستان ءِ بن شہرے، بلے نشہ ءِ مستریں بنجل جوڑ بوتگ۔ پولیس ءُ اے دگہ ادارہ نشہ ءِ ہلاف ءَ گامگیج زورگ ءَ انت، بلے نشہ ءِ گرودار کنگ ءَ سرجم ءَ سوبمند نہ بوتگ انت۔ روچ پہ روچ کوئٹہ ءَ نشہ ءِ کارمرز کنوکانی کچ گیش بوہان انت۔ ٹیچنگ اسپتال پنجگور ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگ ءِ نادراہ جنجالانی آماچ انت۔ اسپتال ءَ بیگواہ ءُ شپ بے وہد ءَ ڈاکٹرانی ساڑی نہ بوہگ ءَ گوں چہ بازیں نادراہ تکانسر انت۔ کلات ءَ استیں ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ شہر ءِ مزنیں پل نزور ترتگ۔ اے کلات ءِ شہر ءِ یکیں مزنیں پل ایں، بلے انتظامیہ ءِ نیمگ ءَ لاپرواہی ءِ سبب ءَ نزور بوتگ ءُ کپگی ایں۔ اے پل ءِ سر ءَ ہرچ وہد ءَ ہیوی ٹریفک گوزگ ءَ ایں۔ ہار ءِ سبب ءَ اے پل کجام وہد ءَ کپت کنت۔ ہاران ءِ دمگ نوروز آباد ءَ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر۔ اے دمگ ءَ لین ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ اے دمگ توانائی ءِ وزیر مملکت میر ہاشم نوتزئی ءِ حلقہ ایں، بلے ایشی ءَ ابید چہ لین ءَ زبہر ایں۔ نواب شاہ ءِ دمگ تاج کالونی ءَ منشیات ءِ بنجلانی ہلاف ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ایں کہ نواب شاہ منشیات کارمرز ءُ بہا کنوکانی بنجل جوڑ بوتگ۔ ورناہ ءِ پدریچ نشہ ءِ نیمگ ءَ روگ ءَ ایں ءُ انتظامیہ ءُ سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ ایں۔ آہاں لوٹ کتگ کہ نشہ ءِ بنجل ہلاس کنگ بہ باں۔ جعفر آباد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردماں کمک کنوکیں این جی اوز ءِ کرپشن ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ دمگ ءِ مردماں ریلیف نہ رسگ ءُ این جی اوز ءِ کرپشن ءِ ہلاف ءَ جعفر آباد ءَ چہ کوئٹہ لانگ مارچ بندات کتگ۔ آہاں لوٹ کتگ کہ ڈپٹی کمشنر جعفر آباد ءُ اے دگہ واکدارانی ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ اسلام آباد ءَ عمران خان ءِ ننداک ءِ دارگ ءِ واستہ مزنیں کساسے ءَ کنٹینرز آرگ بوتگ ءُ اسلام آباد ءَ کساس 1100 کنٹینر آرگ بوتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ زہرشانی ءُ ننداک ءِ جار پیسر بنجاہی سرکار وتی تیاری بندات کتگ۔ بوت کنت کہ ننداک ءِ وہد ءَ اسلام آباد ءَ وانگجاہ موکل ءِ جار جنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءِ آماچانی کمک ءِ واستہ پنڈگ لوٹگ ءَ نہ ایں، آلودگی شنگ کنوکیں ماحولیاتی انصاف لوٹیں۔ مالی کمک ءِ وامانی صورت ءَ مہ بیت، ہار ءَ پد چہ ہچ کس ءَ کمک نہ لوٹیں۔ میان استمانی برادری ءَ ہار ءِ آماچانی کمک ءِ واستہ کمک ءِ گیشیں منصوبہ بندات کنگ بیت۔ پاکستان ترندیں ہور ءَ پد مزنیں چیلنجانی دیمپان ایں۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ یک پاکستانے زیر آپ ایں، دومی پاکستان سیاست کنگ ءَ ایں۔ 3 کروڑ مردم ہار ءِ سبب ءَ اثرمند اَنت۔ بلوچستان ءُ سندھ ءِ گیشتریں دمگاں ابید ءَ آپ دگہ ہچی نیست ایں۔ جون ءَ بگر داں مروچی ہار ءِ آماچانی کمک برجاہ ایں۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی فیصلہ ءِ ہلاف ءَ کیس گوش داشتگ۔ پی ٹی I ءِ راہشون ءَ دوہری شہریت ءِ بنیاد ءَ تاحیات نااہلی ہلاس کنگ ءِ دزبندی کتگ۔ چیف جسٹس ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ ریمارکس داتگ کہ آرٹیکل 62(1) ایف ءِ ڈکلیریشن ءَ آمید گس دات کت کنت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ تیوگیں زند ءَ کسی زندگی ءَ نااہل کنگ آسان نہ اِنت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءِ زالبولیں جج ءِ بیہار دئیگ ءِ بابت ءَ کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ درخواست ءِ ضمانت منظور کتگ۔ آمید گس ءَ 50,000 کلدار ءِ مچلکہ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ اسلام آباد ءِ ہندی آمید گس ءِ سیشن جج کامران بشارت مفتی ءِ زالبولیں جج ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ پی ٹی I چہ قومی اسمبلی ءِ دستکشی معاملہ ءِ سیاسی جیڑہ باید انت پارلیمنٹ ءَ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ پی ٹی I parliament ءَ برو وتی نیک نیتی ءَ ثابت بہ کنت۔ تحریک انصاف ءِ 10 قومی اسمبلی باسکانی نیمگ ءَ آئینی راہبند ءَ ابید دستکشیانی منظوری کنگ ءِ ہلاف ءَ درخواست فرمان شنگ کت نہ کنیں۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ سروکی ءَ کیس گوش دارگ بوتگ۔ بنجاہی سرکار ءِ گوشگی کہ ریڈ لائن ءَ کراس کنوکیں قانون ءِ دیمپانی کنگ کپی۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سرکاری اتحادی گلانی دیوانے بوتگ۔ سرکاری اتحادی گلانی شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سرکار وارننگ دئیگ بوتگ ءُ اگاں عمران خان آلہ کار جوڑ مہ باں، ادارہانی ہلاف ءَ گامگیج زوروک ملک ءِ دشمن اَنت۔ جامشورو انڈس ہائی وے ءِ سرا مانجھند ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ 10 مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ بیران بوتگینانی تہا سئے زالبول ءَ ہوار دو چک ہوار اَنت۔ بیران بوتگیں مردمانی سیادی پنجاب ءَ اِنت۔ پولیس بنشون ءِ ردا مسافر کوچ کراچی ءَ پنجاب ءَ روگ ءَ بوتگ۔ سندھ ءِ ہار ءِ آماچیں دمگ ءَ 36,82,000 گیش مردم جتائیں نادراہانی آماچ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ پوست ءِ 9007 کیس رپورٹ بوتگ ءُ دل ءُ لاپ ءِ 9914 گیش کیس رپورٹ بوتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ ہار ءِ آماچیں مردمانی کمک ءِ واستہ پاکستان ءَ 250 ارب ڈالر ءِ کمک دئیگ ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ ہزانگی وزیر اسحاق ڈار ءَ گوں ایشین ڈیولپمنٹ بینک ءِ کنٹری ڈائریکٹر یونگ زی ءُ ڈل ءِ ہمراہی ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ پاکستان ءِ تہا بینکانی مالی کمک ءَ گوں برجاہیں منصوبہانی پیشرفت ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ پشاور ءِ نزیک ءَ امیر خیل دمگ ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی ہلاف ءَ کاروائی کتگ۔ آپریشن ءِ نیام ءَ سئے ناشرکار جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا امیر خیل ءَ سیکیورٹی فورسز ءَ چیریں ہال رسگ ءِ سرا آپریشن کتگ۔ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ لانگ مارچ ءِ بابت ءَ عمران خان ءَ ہرچی گوشیت ہما وڑ بیت۔ اگاں لانگ مارچ رانا ثناء اللہ ءِ اوشتگ ءِ جاہ ءَ نہ رسی، ماڈل ٹاؤن کیس ٹیم کار کنگ ءَ اِنت۔ رانا ثناء اللہ ءِ اعترافی بیان موجود اِنت۔ امریکہ ءِ جتائیں دمگ ءَ طوفان ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 109 ءَ سر بوتگ ءُ درستاں گیش مردم ریاست فلوریڈا ءَ 105 بیران بوتگ اَنت۔ ریاست فلوریڈا ءِ لی کاؤنٹی ءَ 55 مردمانی لاش دست کپتگ، گوریچانی کیرولائنا ءَ چار مردم بیران بوتگ اَنت۔ فلوریڈا ءَ 4 لکھ مردم لین ءَ زبہر اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ تھر کول مائنز ءَ ریلوے لائنز ءَ گوں ہمگرنچ کنگ ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ مزن وزیر کڈنی داتگ کہ اگاں تھر کول مائنز ریلوے لائنز ءَ گوں ہمگرنچ کنگ بہ بیت، کوئلہ ءِ پاور ہاؤسز ءِ کارمرز بوہگ ءِ سبب ءَ سال ءَ 2 ارب ڈالر ءِ گیش زر مبادلہ ءِ بچت بیت۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ تھر کول مائنز ءَ ریلوے لائنز ءَ گوں ہمگرنچ کنگ ءَ ہندی کوئلہ جامشیرو، پورٹ قاسم ءُ ملک ءِ اے دگہ پاور پلانٹانی ہمراہی ءَ ہندی صنعت ءَ ہم دئیگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ نہ لوٹیت کہ ادارہ آئین ءِ ردا کار بہ کناں۔ آڈیو لیکس پد عمران خان ءِ دری پندل ءَ ہرچ کس سرپد انت۔ سائفر ءِ کاپی عمران خان ءَ وت گار کتگ۔ عمران خان ءَ یکشل ءَ دروگ بستگ ءُ اے پندل ءَ راست ثابت کنگ ءِ کوشست کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ملکی معیشت ءِ بابت ءَ آرمی چیف ءِ بیان جوان انت، اسٹیبلشمنٹ ءَ فیصلہ کنگی کہ سیاست ءَ چنچو بہر زورگی انت۔ استیں سرکار ءِ نیمگ ءَ نیب قانون ءِ ترمیم کنگ ءَ پاکستان ءِ احتساب ءِ نظام ہلاس بوتگ۔ نصیر آباد ءَ منگولی جڈہیر ءِ جاہمننداں استیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ضلعی انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ اثرمندانی جنجالانی تہا ہمک روچی گیشی آہانی۔ اثرمندانی گوشگی کہ انتظامیہ مارا ہچ وڑیں ریلیف دئیگ ءَ نہ انت۔ ہار ءَ مئے ہمک چیز تباہ کتگ ءُ مارا ڈن ءِ سرا کپتگیں۔ سانگھڑ ءِ شہر ءِ گیشتریں جہلی دمگاں وڑا مسلم ٹاؤن ہم ہور ءُ آپ انگت ءَ اوشتاتگ۔ آپ ءِ نہ کشگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دمگ ءَ وڑ وڑیں نادراہی ہم شنگ بوان انت۔ مہلوک ءِ گوشگی کہ نکاسی آپ مزنیں جیڑہ انت۔ کلات ءَ سارتی ءِ بندات بوگ ءُ ماہیگ ءِ بیپار ءِ تہا گیشی آہانی۔ زمستان ءِ آہگ ءَ ماہیگ ءِ کارمرز گیش بوتگ، بلے اے سال ءَ گران نیادی ءِ سبب ءَ ماہیگ ءِ نہاد آسمان ءِ سرا ءُ نیزگاریں مہلوک ءِ واستہ ماہیگ ءِ ورگ نوں وابے جوڑ بوتگ۔ سوراب ءَ گران بہائی ءِ سبب ءَ مہلوک تکانسر، ہمک وردنی چیزانی نہاد آسمان ءِ سرا انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ دو وہد ءِ ورگ ءِ نان ءِ جنجال جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگی کہ ڈالر ءُ تیل ءِ نہاد کم بوگ ءَ ابید گران نہادی کم نہ بوتگ۔ حب ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ بیگواہیں مردمانی کہول ءِ مردماں بہر زرتگ۔ آہانی تہا مزنیں کساسے چک ءُ زالبول ہم بوتگ ءُ ہوار۔ آہاں لوٹ کتگ کہ بلوچستان ءَ مئے بیگواہیں مردم زوت ءَ یلہ دیگ بہ باں۔ کلات ءَ ڈپٹی کمشنر مہر اللہ بادینی ءِ تبادلہ ءِ ہلاف ءَ جے یو آئی ءُ بی این پی ءُ ایدگہ گلانی نیمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءِ سبب ءَ گاڑیانی دراجیں قطارے لگتگ، چریشی ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ انت۔ ڈسکہ ءَ چار پولیس کارندہاں پت، چک ءُ زامات ءِ سر تیرگواری کتگ۔ تیر ءِ لگگ ءَ چہ چک سک ٹپی بوتگ ءُ ٹپی بوتگیں سکندر سول اسپتال ڈسکہ ءَ برگ بوتگ۔ بنداتی کمک دیگ ءَ پد چہ گوجرانوالہ ءَ ریفر کنگ بوتگ۔